توار بلوچی۔ دروت و دراہ بات شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتے ات وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی ما گپ جنیں عطا شاد ءِ شاعری ءِ بابت ءَ۔ عطا شاد وتی عہد ءِ شاہ تبیں شاعر۔ عشق ءِ وتی جتاہیں کشک گچین کنگ ءِ یک تبے۔ اے تب گوں مردم ءِ سمائی مزن بالادی ءَ گوں کار داریت۔ ہمودا کہ اے باہند راستی ءِ انگرانی تہا برجان بیت و پدا وتی درشان ءِ کشک و دراں شوہازیت۔ راجدپتر اے گپ ءِ شاہد انت کہ عشق ءِ زور و تاگت ءِ دیما ہچ وڑیں کوہیں دیوالاں اوشتات نہ کتگ۔ عشق ءِ بنداتی راہبند اش انت کہ وتی راستی ءِ دیما اوشتاتگیں ہمک ہڑاند ءَ بے مانا و ہچ کنت۔ عشق ارواہ ءِ آجوئی ءِ جیڑہ یے کہ گوں وتی ودی بوہگ ءَ مردم ءَ چہ ہمک ہڑاند و زمزیلاں آجو کنت۔ ہمے ہاترا کہ ارواہ ءِ مرگ شاہگانیں دنیا ءِ آزمان ءَ بال جت بہ کنت۔ عشق ءِ ہمے کشک ءَ پیغمبر، صوفی، شاہ پگر، ازمکار، نبشتہ کار و ہمک تبک ءِ مردم ہوار انت۔ اے کل مردم بنی آدمی بلند و بالائیں شرپ و شان ءِ واہگ دار انت۔ بلے وہدے ہمے رژنا زردیں مردم وتی تجربگاں دنیا ءِ دیما ایر کن انت، تہ چے بنی آدم ءِ اے چاگرد ہمے جتائیں ہیال و لیکہ و پگرانی منوگر بیت؟ نہ، چوش نہ انت۔ راجدپتر اے گپ ءِ شاہد انت کہ دائما چوشیں مردم گوں زاہ و بدا مان بندگ بوتگ انت۔ چوشیں مردمانی تن گوں زہر ءِ آپاں پروشگ بوتگ۔ چوشیں مردمانی شان و شرپ دار ءِ سرا درنجگ و ظاہر کنگ بوتگ۔ مرچی بلوچی لبزانک ابید چہ عطا شاد ءِ نام ءِ گرگ ءَ ناسرجم انت۔ عطا شاد ماں بلوچی ءِ غزل ءَ ابید نوکیں لچہ ءِ بنشتکار انت و چیدگ نویسی ماں بلوچی شاعری ءَ چہ عطا شاد ءَ بنا بیت۔ ہما زمانگ ءَ کہ عطا شاد ءَ ماں وتی شاعری ءَ چیدگ نویسی بنا کت، تہ اے زمانگ بلوچی ءِ شاعری ءِ زید ءَ یک نوکیں موسمے ءِ گواتے نوک کشان ات۔ رسانکدر وتی بانزلاں پراشانان ات۔ عطا ہم نہ ایوک ءَ دنیا ءِ راجمانی و چاگردی جاوراں زانتکار و سرپد ات، دری لبزانکی جنزانی سرا آئی ءِ نگاہ ایر ات۔ چو کہ فرانسیسی لبزانک ءِ چیدگ نویسی ءِ جنز، چو کہ بودلیئر، ملارمے وڑیں شاعر آئی ءَ ونت انت و آہانی پگر و لیکہاں چہ زانتکار و سرپد ات۔ نوکیں زمانگ ءِ ترسناکیں جاور و پدا ایدگہ لبزانکانی چست و ایرانی سما عطا ءَ جوانی است ات کہ ہمے جیڑہ و جاوراں مردم ءِ اندری اندیمیں و گڑ و منجیں ہیال و لیکہاناں ہم چاگرد ءَ را دلگوش دئیگ پرمات۔ شاعری ءِ تہا نوکیں بنگپ و نوکیں فارم ہیئتانی ودی بوگ یک ابرمی گپے ات۔ عطا ءَ غزل ءِ ربیدگی رنگ و داب یلہ دات و در ربیدگی بنگپاں گوں شعری تجربگ کت۔ عطا ءِ عشق گوں شاعری ءَ ات۔ عطا ءِ در ربیدگی بنگپ و چیدگانی سرا بازیں مردمے ءَ کوکار و واہی کت۔ عطا وت گوشیت کہ چہ درستاں مستریں جیڑہ ہما وہد ءَ پاد اتک کہ آزات شاعری بزاں فری ورس بنا بوت۔ الس ءِ تہا شپانک، سیری جنوزان، روچ کجا درپشگا انت و ایندگہ آزات شاعری ءِ شعراں مئے کوہنیں رواج پسندیں شاعراناں جلگمینت و ہبر اتک و پہ بد و ردا سر بوت کہ من اے نزاتگیں دنیا ءِ نوکیں مانا پامی لچہ نبشتہ کنگ شروع کت۔ چوش کہ مثال ازم، سمبلزم، خیال ریچ، سریالزم، ظاہر انگاز، ایکسپریشنزم و دگہ ہمے ڈولیں لچہ۔ عطا ءِ ہلاپ ءَ ایوکا ہما مردماں گپ نہ جت کہ آ ربیدگ دوست انت۔ ایشی ءِ تہا دیمرئی پسندیں جنز ءِ ودلیں نگدکار ہم ہوار اتنت۔ ربیدگانی بیرکدار انچیں مردم اتنت کہ آ ماں شاعری ءَ ایوکا رد و پیش رد ءِ غلام اتنت۔ آہانی نزا ہمک نوکیں لیکہ یک بدعت و شرکے ءَ چہ کم نہ ات۔ چوشیں مردمانی جیڑہ و لاچاریاں عطا شاد و سرپد بوتگ ات، بلے ہمے دیمرئی پسندانی بگیری بزاں خلاف دائما آئی ءِ مجگ ءَ یک جستے بوت و سر کشتی کہ آئی ءَ ایشی ءِ درشانی کت۔ منی ضد ہمیش ات کہ یک وہدے کیت کہ اے ہرکسی زبان بیت و انچوش بوت۔ مروچی بازیں شاعر، من نوکیں شاعرانی زیادہ ہبر ءَ کنی کہ لبزانت ءَ کارمرز کننت، بلے نہ زاننت کہ پہ مرچی وشی ءَ سکی ءُ عذاب کئیا سگتنت؟ زاہ ءُ بد، تژن ءُ شگانانی آماچ کئے بوتگ؟ ٹپ کئیا وارتگ؟ ہون کئیا پالاتگ انت؟ ءُ مدائی کئی نصیبا انت؟ نہال کئیا کشتگ ءُ بر کئے ورگا انت؟ اے ہبرا من پہ کسیا احسان نہ لیکیں۔ مرچی بنی آدم ءُ خدائے سیادی ایوکا نہ، بنی آدم ءِ وت ماں وتی سیادی ہوں بدل بوتگ انت۔ ہمے سیادیاں مئے بازیں پگر ءُ لیکہ، مارشت ءُ باہند ءُ بازیں چیزے بدل کتگ انت۔ مرچیگیں شاعری ءِ ہاترا ہژدری انت کہ آ زند ءِ رنگاں گوں وتی چماں بہ گندیت، گوں وتی گوشاں اش بگنت، چہ وتی دل ءَ بہ ماریت۔ ایشی ءِ ہاترا ایوکا اے بس نہ انت کہ چم چے گندگا انت، اے گوشگ ہم المی انت کہ چم دیمترا چے گندنت یا آہاں چے گندگ لوٹیت۔ عطا ہر نیمگا ڈوبارگ بوت، بلے آئی ءَ وتی ساچشتی کار دیما بران کت۔ آئی ءَ اے پرواہ نہ کت کہ ماں بلوچی لبزانک ءَ کسے لچہ ءُ دستونک ءِ تہا آئی ءِ نوکیں چار ءُ شبین یا چیدگاں منیت یا نہ۔ آئی ءَ آ وہدا اے ہم نہ زانتگ ات کہ ندکارانی یک کاروانے آئی ءِ رندگیری ءَ در کیت۔ آئی ءَ اے ہم نہ زانتگ ات کہ منیر مومن ءِ وڑیں شاعرے ماں بلوچی لبزانک ءَ ہمائی ءِ چیدگ ءُ چار ءُ شبیناں نوکیں دروشم ءُ رنگ ءُ براہے بکشائیت۔ اگاں ما چیدگانی گپ ءَ بجنیں تہ زبان ءِ جند چیدگانی یک ردے کہ روان انت۔ چیدگ زبان ءِ ہشت انت کہ زبان ءِ دیوال ءَ برزتر کنان کننت۔ عطا ءَ گوں وتی زمین ءُ زبان ءَ مہر ات، پمیشکا آ ہمے چاگرد ءِ تہا نیکراہ، راجکاری ءُ عشق ءِ تجربگاں کنت۔ آ وتی چاگرد ءِ نیم مرتگیں ارواہ ءُ مردمانی مجگانی دمبرتگی ءَ ماریت ءُ شعر ءِ تہا ایشی ءِ چیدگی درشان ءَ کنت۔ آئی ءِ شاعری ءِ تہا لس مردم گندگ ءَ کاینت۔ آئی ءِ کارست چاگرد ءِ مزنیں اگدہانی واہند نہ انت۔ آ ہما انت کہ ماں وتی چاگرد ءَ سربتگ انت، گار انت۔ آئی ءِ کارست ازم، شراب ءُ کاڑانی امبازاں جاگہ کن انت۔ پمیشکا چو گوشیت کہ سروز ءِ ساز منی دل تئی گرمیں بدن ءَ، بہ مار زپتیں خمارانی زیمراں سازیت۔ زہیری ءِ ہمے زیمل کہ نام گوربام انت۔ پہ پیریں واہگاں ورنائیں سرشپاں کاریت، چو بامگواہ ءِ کرومگ بام ءِ پل بیت ءُ سرپیت۔ منا ازل حد ءُ زند ءِ پرا مگر، چو نود گواریں سمین ءَ، چو نور شلیں درین ءَ۔ ندیستہ واب ءِ وشی ءَ گیجیت، چو ماہکان شپ ءِ کلہ ءَ سر کشیت۔ انارکانی گلیں ترانگے دل ءَ پشیت۔ چو آزمان ءِ زرا کلکشان صدف گواریت۔ منا تئی گندک ءِ مروارداں گیر آریت۔ ندیستگوں کدی برف ءَ را سہر بام اسپیت۔ گلاب ءِ پل اگاں کشیں بدن بہ بیت، ہئو۔ نہ منتوں کدی بنگ ءُ ملار شیر شراب۔ خمار روح ءِ رگاں ماں بیت تتریت، ہئو۔ نہ گوشتگوں کہ کدی ماہ بیت بنی آدم، چو دروشمے ماں دل ءِ شیشگ ءَ زریت، ہئو۔ کجا نہ سپتگیں استال بیت کج ءِ دستونک۔ کجا نہ سپتگیں استال بیت کج ءِ دستونک۔ تہا ماہ خیالے اگاں بلیت، ہئو۔ نہ بیت نود کہ شنزیت مہلب ءُ مسکاں، سمین ءِ جیگ ءَ سکالکے شپار گیت، ہئو۔ تو زندمانی ءِ شررنگی ءِ غما پہ گلا، پہ آسری منی ہمراہ اچ بن ءُ ازلا۔ پہ شادہا تو بہشتانی دوری ءِ سیگ ئے، چو مرک ءِ مجتی ئیں سوزمان زندیگ ئے۔ تو زیبناکی ءِ ورنائیں عمر ءِ نازاک ئے، ماں گیدی ءِ نفس ءَ چو منی دل ءَ ترک ئے۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔